الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم۔ ہما کہ عیب دینت گوں پراہیں دلیا خرچ کنوکیں مسلماناں، و ہمایاں کہ آ نگندنت بید وتی محنت و کٹا، نی آیاں کلاگ زیرنت۔ اللہ آ کلاگ زرتاں و آیانی واسطہ ہست تورینوکیں عذاب۔ بزاں ہما کہ بید فرضی صدقہ و خیراتاں دگہ نفلی صدقہ و خیرات کناں۔ جہد معنی محنت کنگ۔ بزاں ہما مردم کہ مالدار نہ انت، بلے چہ وتی روز نداری کٹتگیناں ہوں اللہ راہا خرچ کننت و اے آیت تہا ہوں منافقانی یک ناروائیں کارے بیان بیگائیں کہ ہمے کہ واجہ صلی اللہ علیہ وسلم جہاد وہدا یا دگہ وہدیا چہ مسلماناں خیرات مچ کنگ جار جت، گڑا مسلمان اشی واسطہ آمادہ بتنت، تیار بتاں۔ و ہر کسا پہ وتی گنجائشا چیزے نہ چیزے خیرات دات۔ گڑا منافقاں اشانی سرا ہبر کو۔ ہر کسا کہ گیشتر دات، گوشتش کہ اے پہ پیشدارگا دیگائیں۔ و ہر کسا کہ کم دات، گڑا گوشتش کہ بیچارہ، تئی مال کجام زہما جنت؟ و اللہ چہ تئی مالا بے حاجتیں۔ صحیح البخاری، تفسیر سورۃ التوبہ۔